بنیادی طور تے میں کہیں کوں خراب نہیں کریندا پیا، میں صرف انہاں دے غلط عمل دی وضاحت کریندا پیاں۔ وضاحت جیندے نال او لوگاں کوں بے وقوف بݨیندن۔ ایہو یاد رکھو، ایہو یاد رکھو۔ ہاں، اے اپݨے مہربانی کریسو دوستو، انشاءاللہ تعالیٰ جیویں ہی لاک ڈاؤن کھلسی، اساں بھاولپور اچ وسیب ہاؤس دا افتتاح کرݨ ویندے پئے ہیں۔ تہاکوں میں ݙس ݙیواں، وسیب ہاؤس بھاولپور دے وچ وسیب نیشنل پارٹی the head quarter بݨسی، تاریخ the head quarter بݨسی، جذبیاں the head quarter بݨسی، حوصلے the head quarter بݨسی، طاقت the head quarter بݨسی، اور بھاولپور کوں پورے وسیب نال جوڑݨ دا ذریعہ بݨسی، پورے وسیب نال جوڑݨ دا۔ میں اپݨی دھرتی دے ٹوٹے ٹوٹے نہیں کرݨ ݙیوݨا۔ نہ، نہ، نہ۔ کہیں دی جرات کوئی نہیں کہ بھاولپور کوں الگ کرے۔ بھاولپور میرا جگر ہے، میرا جسم دا حصہ ہے، میرے خون دا حصہ ہے، میری طاقت ہے، میرا دماغ ہے، میرا حوصلہ ہے۔ بھاولپور ہی او خطہ ہے جیندے وچ ست دریا واہندے ہن، اور میں اونکوں الگ کوئی نہ کرݨ ݙیساں، الگ کوئی نہ کرݨ ݙیساں۔ بھاویں بھاولپور کوں میکوں اپݨے سر دا تاج بݨاوݨا پووے، لیکن بھاولپور میرے سرائیکی وسیب دا حصہ رہسی۔ بھاولپور میرے سرائیکی وسیب دا حصہ رہسی۔ بھاولپور جو چاہوے گھنے، بھاولپور جو منگدے منگے، منگے اساں ݙیسوں، لیکن بھاولپور یاد رکھیں، توں ساݙا جگر ہے۔ سرائیکی وسیب، سرائیکی ماں دھرتی تیرے کولوں بغیر مکمل نہیں۔ اے دی تھی نہیں سکدا کہ بھاولپور، ملتان، ڈیرہ غازی خان، بھکر، میانوالی کولوں انج تھی سکے۔ تساں آہدے ہو سئیں، اتھاں سڑکاں کوئی نہیں۔ اڄ کیڑھا زمانہ ہے، کیڑھے زمانے دی ڳالھ کریندے پئے ہو؟ اساں جدید موٹر وے بݨا ݙیسوں، لوگ میانوالی توں آ کے بھاولپور پونے گھنٹے، گھنٹے چ پہنچ ویسن۔ لوگ ڈیرہ غازی خان توں بھاولپور ادھے پونے گھنٹے چ پہنچ ویسن اور بھاولپور توں ڈیرہ اسماعیل خان گھنٹے چ پہنچ ویسن۔ انشاءاللہ تعالیٰ اے جدید زمانہ ہے، جدید زمانہ ہے۔ اساں کہیں کوں اجازت نہ ݙیسوں کہ او ڈرامہ کر کے آ کے بھاولپور کوں، ڈیرہ غازی خان کوں، ڈیرہ اسماعیل خان کوں، اور بھکر اور میانوالی کوں، اور جھنگ اور سرگودھے کوں ساݙے کولوں جدا کرے۔ اے تاں ایویں ہے جیویں آصف دا بازو کٹ ݙیو، ایویں ہے جیویں آصف دا ہک کن کٹ ݙیو، آصف دی ٹنگ کٹ ݙیو، آصف دی ہک چھاتی دا حصہ کٹ ݙیو۔ ایویں نہیں تھی سکدا۔ انشاءاللہ تعالیٰ اساں بھاولپور کوں نال رکھیسوں، بھاویں ساکوں بھاولپوریاں دی منت کرݨی پووے، بھاولپوریاں دی خدمت کرݨی پووے، بھاولپوریاں دے نال پیار کرݨا پووے، بھاولپوریاں واسطے اپݨی چھاتی کیوں نہ وچھاوݨی پووے، اساں بھاولپور کوں الگ کوئی نہ تھیوݨ ݙیسوں، کوئی نہ تھیوݨ ݙیسوں، کہیں صورت نہیں۔